تئی میتگ مئے میتگ ءِ نزدیک ءَ بوتیں، منا چو تئی وڑیں آس۔ سلام و سلامتی بات پہ چاگرد فلمز یوٹیوب چینل ءِ چاروک و ویوزانی ہاترا۔ مئے مرچیگیں ویڈیو بزاں دشت ءِ سفر۔ ارادہ کتا چہ اللہ ءِ رحمت ءَ دوریں دشتانی تر و تاب ءِ خاطرا، پکنک کنگ ءِ نیت ءَ و شکار ءِ ہاترا پہ تر و تاب ءَ۔ و اے ساعت ءَ ما دشت کڈان ءَ سر بوتگیں۔ اے جاہ بزاں دشت کڈان ءِ بازار ءِ توک ایں۔ آستہ آستہ راہ ءَ روان و دیم پہ دوریں دشتاں۔ دشت کڈان ءِ دراہیں مردم مئے دوزواہ و دوستاں، قیمتی انساناں، بلے اسپیشلی دشت کڈان ءِ مئے نزیکیں برات یحییٰ پدا، بزاں دشت کڈان یحییٰ پدا ءِ میتگ و جاہ ایں۔ و چیزے مدت ءَ پیسر ما اتکگ اتیں دشت کڈان ءَ ہم شکار ءِ نیت ءَ۔ آ شپے ءَ داشت یحییٰ پدا ءِ کرا، اے ہلک ءَ تر و تاب شوکیں وڑے ءَ کتگ ءَ۔ و چہ دشت کڈان ءِ گوازینگ ءَ پد ما اتک ءَ سر بوتگیں دشت اپس ءِ گز۔ اپس ءِ گز ءِ میتگ ءِ لوگ کاپر چمبئی درچک و دار سلامت آں۔ پخد مردم در اتک ءَ شتگاں، مردمانی کمی ایں۔ اے میتگ چہ تربت شہر ءَ تقریباً 100 یا 120 کلومیٹر ءِ فاصلہ ایں، بلے چو کہ دوریں سفرے و جنگلی راہے، 3 و 4 گھنٹہ ءِ فاصلہ ایں موٹر سائیکل ءِ سفر ءَ۔ و گاڑی ءِ آیگ ءَ مزید تکلیفے بی، پرچا کہ اے راہ شوک نیاں۔ و ہمے وڑا مئے ویڈیو ءَ چاراں بہ دانکہ آخری ءَ۔ اڑے او شریف ہے، اے لوگ ءِ تہا مچیں مرگ پر۔ یا ما مردے لا۔ منی و ایر تئی چماں چو سیاہی مان کوڑا صبح نہ نشتے کرا۔ مئے شکاری مرگ ءِ توار ءِ ترتیب ءَ کنگ ءَ ایں او دیم پہ کڈ ءَ کیت و شما ہمے وڑ ویڈیو چاراں بہ چاراں چی شکار بیت و چی مرگ کاہاں، شمارا انشاءاللہ درستاں ویڈیو دروشم ءَ پیش داراں۔ آ دور یک مرگے گندگ بوگا ایں، باڈمی سر نشتہ توار دئیگا ایں۔ اے مرگے نام سیاہ گور ایں۔ اور مئے شکاری نشتہ چاراں چی شکار بی، مرگانی چی ترتیبی۔ بیگہ ءِ مرگ ءِ شکار ءَ پد نوں شپ ءِ تر و تاب بزاں شپ گرد پہ کرگوشک ءِ شکار ءِ نیت ءَ۔ و اے ساعت ءَ ما درست الگ الگ ءَ تران ءَ پہ کرگوشک ءِ شوہاز و شکار ءِ ہاترا۔ تام کو فی الحال ہچ نہیں۔ ہاں۔ او دیما بارے چون بی۔ شہزادی کو۔ ہمے تر و گرد ءِ توکا یک دانگے کرگوشک جتگ و اتکگاں وتی بندرا بزاں ٹھکانہ ءِ سرا۔ ای واجہ جلال صاحب ایں۔ لاسٹ۔ مرچیگیں شپ 14/10/2023 گرماگی شپے۔ اے ساہت ءَ دشت ءِ پچیں پڑانی سرا تر و تاب اور مئے چیزے سنگت ہمراہ انگا نیاتکگاں و آ بیاہاں چاراں آ چنچو جننت و چی بیاراں گوں، انشاءاللہ آ ہم شمارا پیش داراں۔ باز وشیں علاقہ ے، وشیں میتگے۔ او کرگوشک ءِ شکار، تر و تاب و جنگل ءِ سبزی و خاموشی۔ گوں جلال ءَ گپ و تران و کندگ و دیوان، اے کرگوشک جلال ءَ ہلار کت و دوشیگیں شپ ءِ شکار و واب و آرام ءَ پد مرچیگیں سہب ءَ پدا پہ جنگل ءَ سیاہ گور ءِ شکار ءَ۔ شریف پیداک ایں، بارے چیچو مرگے جتا؟ نہ، شریف ایں۔ دیدار نیاتکا تنیگری۔ مرگوں دوئیں نا؟ یکے سیاہ گوری؟ یک سیاہ گوری، اللہ ترا جزائے خیر بداں۔ یک کپوتے۔ یکے وہ زیادہ کود پتر درا۔ برا واس کنے بنے بنے ترتیب نہیں۔ نہ برا۔ چل پر وجہ فزور وا۔ مزنی کہ بچے بچے بھی ہے۔ شکوا چی کتا؟ یہ وجہ تے لاگر ہے۔ آ لاگر نہیں، کپوت مزنی، بلے یہ بلائیں ٹری نا۔ یہ کتے بچے بچے۔ اے ماجن مستنگ ہمشی؟ ہاں؟ کجے گی؟ ایرانی۔ ہاں؟ من کرا کہ شہر ہمیشہ جتا۔ ہمیں جلدی، جلدی جاؤ۔ توار۔ پدا پہ واپسی پہ میتگ ءَ وتیگ ءَ۔ و اے جاہ ءَ ما سر بوتگاں، مئے ہمراہ پیدا آں۔ دور یک سنگے ءِ سرا لکتگ ءَ دشت لنگاسی، بلے اے ہلک ءِ جند ءِ مردم نیست و کس گندگ بوگ ءَ نہ انت کہ کسے ءَ جست بکناں۔ حقیقت ءَ اے میتگ ءِ نام و جاہ چی انت؟ پرچا کہ چد ءُ پیسر ما ادا نیاتکگوں، وت سپر نہ کتہ، منا زیادہ سرپدی نیست۔ ءُ اے گندگا چو مسجدے ءِ وڑا ایں، بلے خدا خبر اے یا مسجدے یا کہ ذکر خانہ اے۔ انگت تک جندی سلامت ایں ءُ شوک ایں۔ ءُ گندگا ایشی ءِ دروازگ ءُ کھڑکی ہم شوک ءُ سلامت اَنت۔ ءُ چہ مسجد ءَ آ دیم، آ دیمترا مردمانی لوگ ءُ دیوال ءُ چمبئی اَنت۔ تو باریں ایشی ءِ توکا چاراں ایشی ءِ پرش چون اِنت ءُ چی حسابا اِنت۔ بلے انچو گندگا کیت کہ پرشی انگا سلامت اِنت ءُ دروازگی ہم بند اَنت۔ جندی شوک اِنت۔ چہ دشت لنگاسی ءِ اوشتگ ءَ پد کسانیں ویڈیو ءِ گرگ ءَ چہ شمارا پیش دارگ ءَ چہ نوں نیت کناں انشاءاللہ دیما سران باں۔ ہمے وڑا آستہ آستہ روان، برے کوہانی تہا سپر کنان ءُ برے ڈگارانی لمبا اور دیما روان ءُ اے ساعت ءَ پدا بزاں کڈان ہلاس کتا ءُ کڈان ءِ آخری ءَ ءُ 3-4 سال پیسر ما شتگ اتاں کڈان ءَ پہ تر ءُ گردے ءَ۔ اے پل نیست ءَ، اے کور ءَ مارا ہم شپے ءَ گٹ کت ءُ رو آپ بوتگ ءَ۔ اے رند ءَ پل ءِ کار چلگا اِنت، بزاں کڈان ءِ کور ءَ پل کنگا اَنت، دانکہ مردمانی واسطہ ایمنی بہ بیت۔ کڈان ءِ ہلاس کنگا چہ پد دیم پہ تربت ءَ آہان اور ڈیمب ءِ شتانی کرا اتکگ ءُ سر بوتگیں۔ اے ہم اللہ ءِ رحمت ایں، اگاں کسے در ءُ دوری ءَ سپر کنت، ایمنی ءَ بیت ءُ بوشتی چم دست بکن یا کہ جان بشودی، ہدائی آپے، ہچ واہندے گوں ہچ مردمے نہ ایں، بند ءُ گرپتی نیست۔ چہ ویڈیو ءِ چارگ ءَ پد کسے ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، شمئے سبسکرائب کنگ، لائکس کنگ ءُ کمنٹسانی توکا وتی شوکیں گپانی گوشگ۔